السلام عليكم با امید لکم ان کی سے صف تندرین تزگین و خیر زرا سم ہنرانس کیا کی شعر مرچو ست تاریخ شعر مرچو ست تاریخ ہے ما قزاقستان حال بیت جو سال ہے سال مجھے اب کیا کی پوچھتا ہمت ہمتن بچن ہے 8 مرچ کیا کی شعر کی ہو پورا دنیا اورتن بین الاقوامی انس قرار دینے بیت شعر ہے انس کیا کی شعر ہے قزاقستان public holiday تورا مناؤ کرنو بین حتی غین دیتی ہے ست مرچان سو ہمتان سکول ان بوزے دشکل تقریب بونی کی حترا نان تا تر مشکینی تاد گین انو سوری نان گین ان مشکینی حترا فیمیل ٹیچرز بونی یا ایڈمنسٹریشن یا کندور دیکھ لیڈرشپ اسو فیمیل لیڈرشپ سکول کا کرن کیا حتی تن بچن شورٹ کانسرٹ ارینج کرنو بوئی حتی تن بچن فنکشن مختلف آرٹو ذریعہ سنگنگ ذریعہ وا قادی قسم کوستن کیا قسمہ کیا چال دیکھ گئے کیا ہنر دیکھ گئے ناتے ہنر ذریعہ تن فیمل ٹیچر نتن سٹوڈنٹس کیا کہ مدد خراج تحسین پیش کرونی بس پر ڈپارٹمنٹ کیا کہ شیئر انگلش ڈپارٹمنٹ اب کروں کو منتے ڈپارٹمنٹ کم از کم 40 ٹیچر اسنی ہتے 40 ٹیچر نا مجھے یاری صرف 4 ٹیچرز کا کیسے نہیں ہوتے تھا حتتن تعلق حتت کا کسی حتت میل اسنی باقی فیمل ٹیچر اسنی یہ تو مقصد ہے کہ ہایا کنٹری آر ٹیچنگ کے پروفیشن کے لوگ زیادہ تر فیمل کا کسی حتت ٹیچنگ کے پروفیشن بینین خاص کری ہنو ہایا میسج ما ریکارڈ کری کو مقصد تان آواز ہو تان پیغام ہو چوچی گیک ہے بین الاقوامی قومی بین الاقوامی ویمن ڈے مناسبت آ تان شطر رو حتن انگین بچین پیغام ریکارڈ کری کہ حتت 14 سالہ حتی شادی کری اس پا دورین گیتی اس پا دوران آباد کری سنی کہ حتتن تین انگریزی زبان آ بیری کرم نو کری اندرینی کرم درو اندرینی کرم کرک ننگین تین لفظ استعمال بین ہاؤس وائف رہو اکثر ہاؤس وائف رکو بنان گنی اج غست فیل کرن ہن ہاؤس وائف رکو بنان گنی تہ ہر سر رن کی ہتے تعلیم یافتہ نو ہتے تن کیا کس دار دانو بہن رہا ہے میسج ہتے نن گنی بچ شیر کا کی ہانی سقی اس پا دورین گتی ہمونے پتہ تے اس پا دورو رونق ساز بتی سنی کی ہتے کیچہ دکی کیا دکی موسم ہو اسے اشکی ہو اسے گرمی ہو یا تے تن یہ قسم روٹین بیچی کتی شیر کہ ہاتے تسپا دورو ٹھون ساوز بیتی سنی کہ ہاتے تسپا دورو خوبصورتی ساوز بیتی سنی ہاتے تسپا شیل کو ستی کر گنی ہاتے تسپا دورو ہر افردو الگ الگ خیال لکی کر گنی ہاتے کیا باتے دی تے تن کیا کچھ ہمیں شیر دی ہاتے اوف نو کری چوچہ چور بجا روپی سفن دے چائے لچے دورو شیلی صفائی آرگنی صفو زبمہ پان لوہا دکار گنی زبان نکی کار گنی دورو ہر ایش ناریو بو شیلی ترقہ انجام دکار گنی ہمونے پتھ ہتے بو چقی آس پا دورین گیتی دورو آباد کرو کو بچین ہائے میسا جو وہ ہاتے ننگی نے بچے ریکارڈ کو من کی کوستے کی ہاؤس وائف رونو بیان کوستے کی تا بو کیا کوئین یا تنان کیا کوئین رکو منان کیا نو کا نو لارن یعنی کوست کی ان پیڈ لیبر یعنی ہتے مزدور کوست کی پیسہ دیونی نو بیان رے ہتے تن ای ہر ڈیفینیشن پورا دنیا اندرن چلو ران حیا ہتے نن کی نن بچے میسج کی حیا عورتن ان بن اقوامی انسو مول کی اپ ست مبارک باد کی سب وجہ ہندی تھی سکی نو بومی ہے دنیا رونا نہ ختم ہوئی پسا کی نبو می دور تن گیار ہوتا نہ کوئی پسا کی نبو می دور دور نہ بچو بے شک کہ دیکھی عورتان بیر کرم کنیان ہاتے تان خمخا رول شیر تان لیولی ہاتے تھار کر کا ٹیچر بھی رول آدھا کوئیان کا پروفیسر بھی تکرین کا ڈاکٹر بھی تکرین کا خور کے پروفیشنل سم تعلق بھی تیتان تعلق بھی تیتان رول آدھا کرنین ہاتے تان تدی حیا انس مبارک مگر خاص کری حتی ننکی ننتے حیا انس مبارک کوستے کی پتہ نکی کی ویمنس ڈے رے دی اشناری مناو کرنو بات پرائی رے حیا او شوئی حتی ننکی ننچے بچے پیغام مپسا سورا بفخر شیر اوک کیا بات دی کی خاص کری تان ننو برا دنی من کندور کیا تو کوشی ہے سما تو کچھا کی کیا اخشما با دی کچھا کی کیا بیمار اسکا دی حسی حیا لیو یقینی سوزا سور کی چوچا روپی ح
هسه درو اندريني انغار جي درو سفار كوري كوس اوفيس تو شيلي كيشنر كي جاغا سهيلا كيلي كوس دوايي ان كات مجيبلي كوس دوايي كورا كي اغلى كيشير انا صف حتن نتو پتو يعني حتى غين دتي حياء دي مناسبة حتن انجين بت مسلام حتن انجين تما پیغام كوس تكي هاوس وايف رونو بيان كوس تكي ان پيد لیبر رونو بيان سب وجہ ہندی تھی ہائی دنیا شیلی شیئر سب وجہ ہندی تھی درو تو گیار گویان سب وجہ ہندی تھی زمین سلامت بیشچی کو ای وجہ حیاء محترم انسان دنیای کم نما بنی یہ ہاتھنے گینے بچ میں پیغام ہوشوئی نیکس ویڈیا ملاقات کسی ہانے پتن خیال لکھور بہت شکریہ اللہ حافظ